ça. Coucou les amis, me revoilà pour une nouvelle vidéo. J'espère que tout le monde va bien. Alors aujourd'hui, on va à la ferme pour choisir, comme l'occasion de l'Aïd est proche, nous allons choisir le mouton, notre mouton à sacrifier. Restez avec moi, il y aura plein de belles choses à voir. Et je vais aussi cueillir un peu de légumes pour vous faire une idée de dîner vraiment top en 5 minutes chrono. Restez avec moi. السلام عليكم جميعا، كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير. مرحبا بكم في فيديو جديد معايا. اليوم غادي نمشيو للضيعه، غنشوفوا الحول ان شاء الله ديال العيد كيفاش داير، وغادي ناخذوا شويه ديال الخضره باش غندير لكم واحد العشاء في 5 ديال الدقائق. كرونو كيوجد، يعني ساهل بزاف بالخضار، وخليكم معايا. هاد العام تبارك الله راه الخير موجود، يعني في الكسيبه، يعني راس السوق كاع تعيدوا مزيان. 36000 ريال 40000 ريال تجيب لكم حولي مزيان، وخلاص الخروفات اللي الناس اللي كيعيدوا على الخروفات كلشي تبارك الله رخيص والخير موجود هاد العام ان شاء الله. صافي، يمكن هذاك ان شاء الله هذاك اللي عنده القرن، هذاك اللي كيحضر عليهم كاملين وكيجري عليهم وكيخلي حتى شي واحد ياكل، خصو غير هو ياكل. هذاك هو يمكن اللي غادي نتهناو منه ان شاء الله. نتمنى لكلكم الناس اللي على برا في الغربه بعدين على حسابهم بسبب هذا الوباء او لا داخل الوطن، يكونوا يعيدوا ان شاء الله بصحه جيده وبالهنا ان شاء الله والسعاده وبطولة العمر ان شاء الله. Alors, je disais les amis, dans cette petite sortie à la ferme, alors on a choisi, je crois, le mouton avec des grosses cornes. C'est celui-là, Inch'Allah, avec quoi on va faire notre Aïd. J'espère que tout le monde, les gens qui sont loin de leur famille à cause de cette pandémie, qui se réuniront très bientôt et que cet Aïd soit pour eux avec beaucoup de santé, de prospérité et de bonheur, Inch'Allah, à tout le monde. دابا غادي ندير واحد الجوله خفيفه، كنتمنى تعجبكم البلاد. غادي نمشيو، انا الصراحه ما حدي كنقرب يعني على هاد، نقرب لهاد البير هذا، وانا ما نكذبش عليكم كيخوفني بزاف، كيخلعني اكثريه دابا ملي راه خدام، يعني ديك الكروه كتكون كدور والله العظيم اللي كتخوفني بزاف. مهم، هذا يمكن ديك هذا داك الاله باش كيحيدوا الفصه، كيحشوها. هذه هي الفصه اللي قلت لكم كتكون هذه هي الوقيته ديالها، انا كنسحب لي واش كتكون حتى في البرد، حتى عرفت مؤخرا بانها في البرد ما كتكونش، كتكون غير هذه الوقيته هذه تبارك الله قداشها.
وهذا الموتور الصراحة كينفع بزاف، يعني كيبقى بنادم معذب في الأرض وكيحش هكاك غير يدويا هكاك، كي يتعذب شوية لا في ركابيه ولا في ظهره ولا، يعني هذا الموتور هذا كينفع وبزاف. أنا غادي نوريكم كيفاش كيتم استخدامه بطريقة يعني هكا عملية وسريعة، يعني لازم غير دغيا كيسالي، مكيبقاش معطل بزاف بالنسبة للناس اللي عندهم في الوقت. يعني هاد الموتور مزيان بزاف للناس اللي فلاحين. Alors les amis, comme vous voyez, cette plante c'est de la luzerne, c'est ce que mange ici dans notre région, c'est ce que mange la plupart de nos bêtes. Ils la font sécher aussi pour la conserver toute l'année, pour pouvoir donner à manger au bétail. Et aussi quand c'est des petits pousses encore très jeunes, on la fait cuire nous-mêmes comme des épinards, comme ça. C'est vraiment très très bon. هذه الذرة دي مايس كما بلافي رماركي في بيتي زوليف سنطا وقار مير مي نسبا بوكو فور السيزون دي زوليف كي راس شوكا شوكا وكات موان بي راس دي فيد كي سنطا وقار مير نوكي en septembre, tout sera en septembre. De toute façon, on ne voit rien de ces filles parce que mon mari les mange tout seul. Il vient, lui, il vient tous les jours ici et tous les jours, il en mange deux fois. Parce qu'il nourrisse tout à fait bien. Là, c'est le... Alors là, ça sert à un peu de moteur. C'est le fruit, là. Il est très large, très profond. Et avec cette, je sais pas comment ça s'appelle, vous pouvez me mettre ça en commentaire. Le truc qui tourne là en caoutchouc. Là, c'est les petites courgettes que je vais cueillir pour vous faire un plat vraiment en 5 minutes chrono qui est vraiment délicieux. Je vais cueillir des courgettes. هنا هي البصيلات، يعني البصلة وخا تكون دير غير درهم و10 دريال، يعني ما عندنا غرض راح نديرها، يعني أنا عندي واحد الآخر خاص، واحد يعني واحد الفرحة، الحاجة خصني فاش كنحيدها هكا بيدي، يعني وخا تكون دير غير 20 سنتيم الكيلو، الحاجة فاش كنحيدها هكا بيدي كنجيب يعني كنخصص لها واحد المكانة خاصة وكنجيبها للدار وكن نعطيها واحد القيمة كبيرة أكثر من داكشي اللي كيجي من السوق، ما عندي عادي ولا مسويقة ولا، يعني هاد الحاجة اللي كتقلعي بيدك كتكون فيها واحد الملتة خاصة، يعني كتعجبك بزاف وخا غير حاجة غير قليلة، المهم اللي كتقلع هكا بيدك وفي الطبيعة كتكون سبحان الله ما عرفتش علاش. أنا بعدا بالنسبة ليا نتوما ما عرفت، خليوها لي في لي كومنتير واش حتى نتوما كتعجبكم الحاجة اللي قلعتوها كتجيكم هكا بيديكم، يعني أي اللي كان بصلة ولا مهم ولا ربيع ولا بحال هكا كتكون لذيذة ودايرين لها واحد القيمة خاصة.
C'est la petite chèvre qui vient récemment de mettre bas son petit, je sais pas, son petit bébé chèvre. Je sais pas comment ça s'appelle. On lui vole un petit peu de lait, la pauvre, parce qu'on en a besoin aussi pour notre petit. كانت الميزه مسكينه عاد عاد كيف ولدت وكنديولها مسكينه شويه ديال الحليب واخا ماشي كتير يعني هي غير يعني غير ميزه عاديه ماشي هذوك ديال الحليب كنت نسرقوا لها حتى حنا مسكينه شويه كنخليو لها ولدها كنسرقوا له شويه ديال الحليب كنديوه حتى حنا محتاجينه طار ورا على فكره هذا الحليب راه مزيان بزاف للدراري الصغار البنات يعني بغيت تقولوا حسن من يعني بحال ديال الام تقريبا ما فيهش الاضرار بحال ديال البقره صافي دابا حنا رجعنا للدار ها القريعات كما شفتوا مازالين صغيرين يعني البطيطه حتى هما ديال البلاد البصله يعني ما محتاجينهاش في هذه الوصفه صافي كنحتاجوا جوج خيزويات واحد الكميه ديال القرعه جوج قرعات هكا كبار ولا هادشي اللي كتشوفوا يعني يكونوا صغار هكا اربعه حبه ديال الفلفله كبيره وحبه ديال المطيشه كنشدو كنحكو كل شيء الا المطيشه والفلفله اللي كنقطعوهم رقيقين شويه ديال المعدنوس حتى هو من البلاد صافي وكنحتاجو ثلاثه ديال البيضات فقط شويه ديال الثومه صافي هادشي ما كاين غندير واحد العشاء فريمون خفيف بزاف وزوين وسريع راه كاع الناس فيها هاد يعني عندها هاد الوباء ديال ان ديال تليف العشاء ان العشاء كيتلف كاع الناس كتعاني من هاد القضيه انا جبت لكم هاد القضيه هذه بغيت نشاركها معكم باش تريحكم فريمون انا يا راه مريحاني بزاف يعني وصفة مزيانة صحية وفيها الخضر في نفس الوقت كتدخلوا الدراري الخضر بلا ما يعرفوا كي كتعجبهم وقت صحيين وزوينين كنزيدوا شوية العطرية العطرية ماشي مهم لي كان عندكم بالنسبة لي ما كانش عندي الكمون ما كانش عندي مطحون درت شوية ديال الزعتر شوية ديال الزعتر هكا حكيته هكا غير بين يديا صافي وكنخلطوا مع البيض Alors les amis, comme promis, notre plat qui est super simple et super facile, super rapide et vraiment qui est très bon, qui est nutritif et bon. Alors on a juste besoin de courgettes, d'un poivron, un gros poivron, une pomme de terre, trois œufs. Une tomate, pour la tomate et le poivron, il faut qu'ils soient coupés bien fins, en petits dés. Alors, les courgettes et les deux carottes, on les râpe, les pommes de terre aussi râpées, comme vous avez vu. Et on mélange tout, on met du persil, bien sûr, qui est aussi de mon potager, je l'ai apporté aussi du petit potager que vous avez vu. Et voilà. Donc, on ajoute les œufs, tout simplement. Un tout petit peu d'huile, que j'ai, je crois que j'ai oublié de filmer l'huile. Ça a été coupé. Et voilà, on met juste un petit peu d'huile, juste une cuillère d'huile d'olive dans une poêle anti-adhésive. Et puis, on met notre préparation. Comme ça, on laisse un peu à feu. Il faut que la poêle soit un peu chaude quand même. On laisse à feu moyen. Et on retourne de l'autre côté. Et voilà, ça donne vraiment une omelette vraiment très bonne et vraiment délicieuse. Et facile et rapide. Je vous conseille de la faire et vous me laissez vos avis en commentaire. Merci d'avoir visionné la vidéo. Merci aux gens vraiment, vraiment pour vos commentaires très gentils. Merci pour vos encouragements, votre soutien. Et voilà, donc voilà notre recette, réalisez-la et donnez-moi vos avis. Si ma chaîne et cette recette vous plaisent, ainsi que les autres vidéos, alors n'oubliez pas de vous abonner à ma chaîne. Laissez-moi un commentaire, laissez-moi un like.